ڪوهاٽ ۾ جلسي کي خطاب ڪندي وزيراعظم شاهد خاقان عباسي چيو ته نون ليگ اڪيلي پارٽي آهي جيڪا رڳو ڳالهيون نه پر ڪم به ڪندي آهي. ان ئي ڪارڪردگي جي بنياد تي هو اليڪشن وڙهندا. نواز شريف جا ڪيل واعدا پورا ڪيا، ويهن ورهين دوران اهي ڪم نه ٿيا جيڪي چئن ورهين ۾ ڪيا. جتني ترقياتي ڪام جتني عوام ڪي خدمت نواز شريف ني اور پي ايم ايل اين ني ڪي هي اتني پاڪستان ڪي تاريخ ۾ ڪسي ني نهي ڪي. ڪم ڪرڻ سان گڏوگڏ نون ليگ جي حڪومت ملڪ ۾ ڏڦيڙ جو مقابلو ڪيو. شاهد خاقان عباسي چيو ته فاٽا معاملي کي سياست جي ور چاڙهڻ جي ڪوشش ڪئي پئي وڃي پر هو ان کان هڪ سال پراڻي نظام جو خاتمو چاهين ٿا. هن چيو ته ٽن ورهين تائين فاٽا سڌارن تي ڀرپور ڪم ڪيو، فاٽا جي عوام جو مطالبو مسلم ليگ نون پورو ڪندي. جو آج اس ڪو سياست ڪي نظر ڪرنا چاهتي هين ضرورت اس بات ڪي هي ڪي فاٽا جو هي اس مين سب لوگ شامل هون اور ايڪ اجتماعي سوچ ڪي ساٿ فاٽا جو هي پاڪستان ڪا حصه بني يه 100 سال سي زياده پرانا نظام هي جو هم ختم ڪرني جا رهي هين. وزيراعظم جو چوڻ هو ته نون ليگ ووٽن نه پر خدمت جي سياست تي يقين رکي ٿي، اهو ئي سبب آهي جو آمرن جي دور ۽ پي پي سرڪار جي حڪومت دوران ڪو به ڪم نظر نه آيو. هن چيو ته مخالفن کي گارگند ۽ الزام کان سواء ڪجهه به ناهي ايندو. ڪي قرباني دينا ڪيا هوتا هي وو سياست ڪو جانتي هين يه گالي گلوچ ڪي سياست يه ڪڀي ڪامياب نهين هوتي چند تاليون تو جلسو مين بج جاتي هين ليڪن مين نهين سمجهتا ڪي ڪوهاٽ ڪي عوام يا پاڪستان ڪي عوام ڪسي قسم ڪي گالي گولوچ ڪي سياست ڪو پسند ڪرتي هين. وزيراعظم چيو ته عام چونڊون 2018 ۾ ٿينديون ۽ فيصلو عوام ڪندو، هنن سدائين شرافت جي سياست ڪئي آهي. 15 جولائي 2018 ڪو اليڪشن هوگا، فيصله عوام ني ڪرنا هي، مسلم ليگ نون اپني ڪارڪردگي پر انشاء الله کڙي هوگي.